رویں پہ کشکیا ما در نیائیں، اے گرانیں منزلا واتر نیائیں۔ براں داں پاد مارا جاہ و ہندے، گمانے ما پدا ہچبر نیائیں۔ السلام علیکم۔ وش ئے، برابر تو وش ئے۔ سنگت، ما مساپریں، مارا شد ءُ تنا جتا۔ ادا نزیک ءَ بازار است؟ بازار و ہست، بلے کمو دیر انت۔ ادا یک و دو لوگ ہست، شما ہمدا برو ات۔ کپوتے کوکوائیں جنگلے ءَ، پہ ارمانے زدگ دابیں دلے ءَ۔ ماتی، ما مساپریں۔ مساپر ہم کوڈک ءِ دپ پچیں، برو اودا بنندے۔ ملاتے کس اوشتیں گوشداریں، ملاتے کس کائیں پہ گلے ءَ۔ رویں پہ کشکیا ما در نیائیں، اے گرانیں منزلا واتر نیائیں۔ براں داں پاد مارا جاہ و ہندے، گمانے ما پدا ہچبر نیائیں۔ کاں شما کجا مردم ئے، شما کجا روگا ئے؟ بلو، مئے منزل باز دیر ایں و ما ہنچیں یک راہے مساپر ایں، ما نزانیں مئے منزل کدی آسر بی۔ چکاں، اللہ مزن ایں، شما وتی منزلا سر بے، بستر آہاں پکنے بپسے۔ بے شک اللہ مہربانیں ذاتے، ما ہمائی آسرا چہ در اتکگیں۔ شمئے منزل دور ایں، بستر آہاں پکنے بپسے۔ اڑے نہیں، پادا بستراں پچ کنے وپسنے۔ منی میتگ بہشت دروشم سچانے، مزاناں دژمنے دست مانے۔ نعیم، شر بو بلک ءِ لوگ نزیک اتاں۔ یار، منا سک دم برتگا۔ تو زہم جا، ما بلاہیں منزلے ءَ در اتکگیں، تو ادا دم بو۔ راست گوشی دانش، ما زیکیں مردمے در اتکگیں، تو مارا دم کنگا ہم نیلے۔ ہاں، شریں بوپسے، مجا وڑا انچو۔ بوپسے۔ اللہ منا چکے دا، چکے نبی۔ سجیں روچ کپتا میں نشے بڈا، صبح رو، شپا کے۔ اے دنیا مکر و مکاریں زمینے، منا دوستے ترا دژمن گشانے۔ بلو، زر بدے من پلاج۔ مرگ پلاج، برو کار کن۔ کار کنی، زبا کو کار کنی؟ برو کار کن، ما گو کار کدی نہیں، مرچی برو۔ اشل مرچی صدقی بدے، آدم برو آؤ، صدی میں روپتگ ہمدا۔ ترا بلک گون تو گوشے من گون نے۔ آج من ہچ گون نے، برو۔ گون بلک صدی کی بدے من رہی نا۔ صدی نہیں، برو۔ ادا۔ بلک صدی کی بدے۔ شپر کلیش، پادا۔ بلک بدے زر، من ترا کچھ زر بدے تو نہ دی، بلک من مرچی۔ پادا۔ بلک بدے زر مرچی من بلا جا ساس بلک۔ پادا برو میں کو۔ بلک زر نہ دیے۔ زر نہیں، برو۔ بیا آؤ، بیا آؤ۔ بلک زر نہ دیے۔ زر نہیں، برو۔ رویں پاک عشقیا ما در نیائیں، اے گرانیں منزلا واتر نیائیں۔ من چوکا مجا، من چوک منا دل نبی، منی نیکی ہمیں بو، من ترا لوگا جاگہ دا۔ بلے بلک دانشا پہ شریعت تئی چکا شماتی جتگ، ء تئی چیز میزاں پروشگا بوتا۔ بلے منی چیزی پروشتگاں، بلے شمارا حق نہیں کہ شما منی چوکے سرا دستاں چیز بکنے۔ بچا منی برات، تو یک ہنچیں راہی مسافر ئے، اشیا ہچ منزل نی، ابید بدنامی و رسوائی ء۔ تو اگاں بلوٹے وتی زندا یک رژنائیں بانداتے دات کنے۔ تو وتی بلک مہر دی، یکے تئی سرا دست چست کن، آئی جگر آپ باں۔ بلک ء کوپگاں چشیں ہاٹیگ مان نی کہ گرانیں وزن ء چست بکن۔ رمضان، مومن راست گوشی، پرچا وتی زندا چو ویران کنے؟ مئے گوش مئے منزل اے نہ ایں، مئے گوش مئے منزل دور ایں۔ اچھا برات، یکے کرا چو ملا آواز کنے یا کہ نصیحتی دیے، سمجھداریں مردماں یک نصیحتی بازیں۔ گپی کہ بوتگا سنگتاں گوشت، وہدے تو پہ نشہ ء ہاترا نندئے، مئے اے چاریں گپاں گوش بکن، گوش بدار و نشہ بکن۔ تو اے چی کنگا ئے؟ ترا کمے سما ہست تو چی کنگا ئے؟ ہمے بلک کہ یکے دست چست کن پہ ترا، آئی ء جگر آپ باں۔ ہمے بلک تو مرچی لٹاں گوں مان بستہ۔ بس ایں یار نوں بس ایں، بس ایں یار نوں بس ایں۔ لین والا لین و نزاں ڈگار درا تنا کشتاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے؟ وش ئے، برابر ئے، وش ئے۔ چکا ما شور زانگا نیا۔ جی واجہ، ما ادے مردم نہ ایں۔ آؤ، گندہ شوارا من نزاناں۔ ناکو، کہیر کنڈ ادا چہ دیر ایں؟ کہیر کنڈ و سک دیر ایں۔ تو ہما گروگا ئے؟ جی، ما ہما گروگا ایں۔ ہاں، سک دیر ایں، شما گوما بجل ئے۔ ما واجہ مسافر ایں، مارا روگی ایں۔ نہ، کہیر کنڈ دیر ایں، شما من گوما مرچی بجل ئے، گرم ایں۔ نہ واجہ، ما رویں۔ بنند من کرا۔ گڑا واجہ کرا داریں۔ داریں گڑا۔ جاگہ میں دیر ایں۔ ہاں۔ بریں لوگا بریں۔ براں داں پاد مارا جاہ ہندے، گمانے ما پدا ہچبر نیائیں۔ پکوڑو آپے واریں۔ مرچی گبور ءَ رویں ڈگارانی سرا، باریں دہکان ءَ ڈگارانی سرا چے کتا۔ شریں واجہ، بریں۔ رویں دیما بگندے جاہی داریں۔ پدا تاہیر گپت دل بے قراریں۔ گوشے ہرکیں گسے دنیا پہ مارا، نزاناں ما کئی چماں بچاریں۔ رویں پاکشکیا ما در نیائیں، اے گرانیں منزلا واتر نیائیں۔ چکاں ادا گرمیں، گڑا بریں ڈنا نندیں۔ ڈن ءَ بجا گڑا۔ ناکو، ترا جستے بکناں؟ ہمینچو چہ جستے؟ ترا زاناں ڈلگیں چک نیستیں؟ تو اے عمرا گوں ڈگارانی سر روئے، کپانے، پرشانے؟ بلے استیں، بلے نیستی حسابیں۔ چتو وجہ نیستی حسابیں، ما تئی گپ نہ پہمت۔ اے وڑا نیستی حسابیں کہ سجہیں روچ نشہ بڈا کپتا۔ راست گوشئے ناکو تو، ہر یک مردمے نشہ دمبا بکپی، آ مردمے حسابا ور نبی۔ براں داں پاد مارا جاہ و ہندے، گمانے ما پدا ہچبر نیائیں۔ اڑے نعیم، دانش وشیں آپے چم دستی کنے۔ ہاو، چم دستی بیتیں۔ ہاو، چم دستی کنے وشیں آپے۔ سکیں ڈن و ڈلانی سر کجانگو، نزاناں ما ببیں واتر کجانگو۔ ہے اودا دیوانے ہستیں، نئے رویں حالے گریں۔ ہاں، بر شہر نے۔ برے، برے حالے گریں۔ تو یار سماعت کو مکن، دوتا مارا کول۔ سماعت ہچ نکن ترا۔ تو میں راز کدے گو۔ جلدی کن۔ السلام علیکم۔ تو میں راز، وعلیکم السلام۔ وتی ڈڈے؟ شکر وشے۔ وشے، وشے۔ سنگتاں، مزنیں دیوانے شما جم داتا۔ او بزرگانی دیوانے۔ تو میں راز کدے؟ ما شما دیوانا نشت کنے؟ ہاں، پیرانی درگاہ ہر ملنگا پچیں۔ بچارے سنگتاں، اگاں نشہ ءَ کٹے بوتیں، ایدگہ قوماں مارا شمارا وار نہ داتگ۔ بلوچ قوم ءَ ابید ہرچ قوم بہ ترقی کنگیں، شریں دیمروی کنگیں، بلے بلوچ بدبختی ءَ شمئے نشہ کپتگ۔ وقتے بلوچ کہ پاد کہ وتی جوانی ءَ کہ رسی، یک کہ دست برات گورجیگائیں، یک کہ شمئے نشہ ءِ آماچیں۔ پرچا شما چوش کنے؟ کمکے ڈنا درائے بچارے، سجیں مردم سر روزگاراں، دگہ در قوم بچارے، ہرچ کار توکا وتی چیا کنگایاں، بلے بلوچ وقتے پاد کہ ہمے شمئے نشہ ءِ آماچ۔ پرچا شما وتی زند چو جہنم کتا؟ نہ شمارا چکی گمے، نہ شمارا راج و قوم ءِ پکرے، پرچا شما وتی زند چو جنجال کتا؟ بچارے براتاں، شمارا اے چاگرد توکا کس مردمی حسابا نہ سمجھی۔ شمارا 100 کلدار واسطہ چو ہرے وڑا کار بنداں۔ پرچا شما وترا اے جنجالا چہ وترا آجو نہ کنے؟ کوشش کنے وترا بچینے چہ اے بدیں نشہا چہ۔ خیر، نعیم سنگتانی دیوان وشے، بلے ما شمارا روگی دیما۔ او، بلے ما شمارا۔ اڑے سنگتاں، ایش مئے لیٹر ءَ ببخشے، بلکہ ما شمئے دیوان زوال کو۔ ٹینگو بس ایشاں، بیا ادا۔ بیا ادا بنے۔ کنگو تو حالاں بدے، اے سجیں بازار نشئی گاراں۔ واجہ درستیں نشہ یا نشہ یلہ داتا۔ سجیں بازار ءَ یک پرگی نشہ یلہ داتا، بلو گنجیں نماسا گوں گندگ نبی۔ آؤ واجہ، سے مردم اتکا میتگا، اشاں درستیں نشئی سر سوج کتگاں، درستاں نشہ یلہ داتا۔ گڑا اے سئیں مردم تئی دپا نہ کپتاں، ترا سر و سوجی نہ کو؟ بلے واجہ، کئے گوشی منی دپا نہ کپتاں، اشانی سر و سوج منی سرا نہ پترتاں۔ اے چونیں سئے مردم بوتگاں کہ اشانی گپاں اے بازارا انچکیں بلاہیں اثرے دور داتا کہ درستیں نشئیاں یک پرگی علاج کتا؟ واجہ، گندگا چو نشئی وڑا اتاں، بلے آنی گپ و ہبر چو زانتکار و وانندہیں گپ و ہبر اتاں۔ گڑا اے شوہاز کنگی آں، اشانی شوہاز تو منی ہمراہ بئے گوں۔ آؤ واجہ، من تئی ہمراہ باں، بلے منا چیزکی برسی۔ تو تاں زندگ ئے، تئی نشہ پری ئے، دگہ چے لوٹ ئے؟ یا، یا، تماشا و ہمے دائیں، انو برشو واجہ۔ بلے ہمت کن۔ بلو گنجی، اے مردم چونیں بوتگ تئی کرا اتکگاں؟ من نزاناں واجہ چونیں مردم بوتگاں، من نزانتگاں۔ تو کہ مزانتیناں تو جاگہ نداتگ اتاں، کجا گوں شتگاں؟ من نزاناں چونیں مردم بوتگاں، شتگاں، کانگو شتگاں، شریں مردم بوتگاں۔ تئی واسطہ بلکہ شریں مردم بوتگاں، بلے منی واسطہ درد سراں۔ یلا بچکاں برینے۔ اللہ ترا گم کنا گوں واجہیا، ہر شریں مردمے بی تو کشے گال کنے۔ زہیر، واجہ مرزا ءِ حساب من نہ گندگاں، تو نہ لکھتگاں؟ بلے واجہ لکھتگاں، دومی کاپی توکا ایراں۔ دومی کاپی لکھتگاں، من شریں۔ اے پریشانی ءِ وھدا ہر چیز بے حال بی، لکھگ المی ایں۔ بلے واجہ تو چہ پریشان ئے؟ من ہمے سئیں بچکاں سک پریشان کتگ۔ من نزاناں زمین ءَ اے کشتاں یا آسمان ءَ برتاں، اشانی شوہاز ءَ من دم برتگ، گندگ نہ باں۔ واجہ، سے مسافر شمئے بازار ءَ اتکگاں، گوشے ترتگ ءُ نشئی تبلیغ کتگ۔ تو سرپد نہ ئے کجا ہاں؟ جی، سے مسافر حال ہیں۔ صدیق واجہ۔ صدیق۔ صدیق کوٹ سلام ہے دہکان۔ بس۔ شر۔ اچھا، اے لاپ ءَ چات انچو چائے ورگ، برو دہکان ءِ حالا بگر باریں گوک کاواب کتگا اناں۔ شریں تنخواہ تو نہ دیئے، پٹی چائے ورگا ہوں نیلی۔ کنا تو چونڈے نان ہلار کتا۔ او واجہ دہکان محنتی مردے کار کاں۔ او دہکان ماشاءاللہ شر کتا، سبزی کتا، ڈگار ماچ ماشاءاللہ شر شر کتگا۔ بزگا میں چونڈے نان وتی ہلار کتا۔ محنتی واجہ دہکان محنتی مردمے کار کاں۔ ہلو، السلام علیکم واجہ۔ وعلیکم سلام واجہ میر صاحب، ڈڈے جوڑے وشے؟ شکر خیر وشیں، تو وش جوڑے؟ شکر الحمدللہ، شکر اللہ فضل کرم، شکر وشیں۔ شکر خیر وشیں، تو لوگا ئے؟ جی ہو جا، لوگا ئے ہو جا۔ جی ہو، جی ہو۔ ہاں، بس ٹھیک ہے، تو منی ودارا کا، ما پتو پیداکا انشاءاللہ۔ جی ہو، بیا ہو جا، بیا، بیا ہو جا، بیا۔ شر ہو جا، وشیں، مہربانی۔ وسیم تو گیٹا برو، من اللہ ہارنی آواز کو، من اللہ میر صاحب آ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جوڑے، خیریت ہے؟ واجہ تو وشے، خیریت ہے؟ بیا واجہ داری۔ بس صحیح۔ ٹھیک واجہ، وشے جوڑے، طبیعت وشے، خیریت ہے؟ میر صاحب، باریں حال کن؟ حال خیر وشیں۔ ما اشکتا کہ لہتے مردم تئی بازار آتکگاں و اے منی کاروبار توکا رکاوٹ پیداک کنگا آں۔ منی بازار توکا؟ جی ہو، تئی بازارا واجہ صدیق مہمان بوتگاں۔ واجہ صدیق، اے منی دہکان؟ ما نزاناں تئی دہکان یا اناں، بہرحال صدیق مہمان بوتگاں۔ صدیق منی دہکان؟ وسیم، تو برو دہکانا لوٹان بلے کہ۔ صدیق، واجہ ترا لوٹگائیں۔ واجہ منا چے کاں؟ من چی زاناں واجہ ترا چے کاں؟ السلام علیکم۔ دہکان، تئی لوگا لہتے مردم اتکا؟ جی ہو واجہ۔ تو پجا آورتگاں، چونیں اتکاں؟ جی نہ واجہ، من نزاناں۔ تو شریں پجا نیارے، انچو پہ دیم مردماں جاگہ دیانے لوگا، تو زانے چونیں مردم اتکاں؟ جی نہ واجہ، من نزاناں۔ سنگتاں، سارتیں ساہگے، کمو آرام نہ کنیں؟ دم برتا دنا؟ ہاؤ۔ بنندے اوڑا۔ مومن، تو چے جیڑگا ئے؟ لہتے چیزاں کہ جیڑگ پرمایاں۔ اللہ ءِ پراہ و شادانی گلزمین ءَ بچار، پر انت چہ بنی آدم ءَ۔ وقتی انسان وتی حیوانیت ءَ برو، یکی دومی ءِ چرم جنگا ہم پد نہ کنزی۔ تو چے گوشگا ئے؟ من تئی گپا ہچ سرپد نہ بوگاں۔ تو سرپد نہ بیتے، اگاں سرپد بیگ نہ لوٹے۔ تئی گپ مئے ہچ سمجھا نہ آیاں۔ خیر، منی گپ شمئے سمجھا نہ آیاں، پدا بگندے۔ پدا حاصل ای شہرا نام پر نے، جنانے مردمی کنجر کجانگو، رویں پاکشکیا ما در نیائیں۔ واجہ، واجہ، اے مردماں کہ ما شوہازاں، ہاں، ہاں، آپسرا نشتگاں۔ واجہ ٹنگو گپا گوش مدار۔ گوشت مردماں پکا کنیں۔ منی گپا گرے شر، نہ گرے شر، مردم پکا میشاں۔ زبیر، ٹنگو راست گوشی، اے مردم ادی مردم ڈولا نہ۔ دومی کنجر کجانگو، رویں پاکشکیا ما در نیائیں۔ اے گرانیں منزلا واتر نیائیں۔ براں داں پاد مارا جاہ ہندے، گمانے ما پدا ہچبر۔